گونوزون آیریلان دقیقه‌لریدیر، او باشدان تزه ایستیر. اولوب یا اولاجاق. نجف چیخدی چادیردان ائشییه، ائله بیل چؤلون هاواسینا باخدی، گؤیون اولدوزلارینا باخدی. بئله دؤندو تاجرلارا ساری، گؤردو بابا، نؤکر، نایب، تاجر، تجار، میرزه، هامیسی هره اؤز چادیریندا یوخونون ایچینده‌دیرلر. اصلاً هئچ زاددان خبرلری یوخ. گؤز ساتاشدی عمی‌قیزی‌نین چادیرینا، قلبیندن کئچدی: «الهی، یاخشی اولدو. تاجرلار یاتیبلار، هئچ کس اویاق دئییل. کئچیم عمی‌قیزیمین چادیریندا بیر-ایکی کلمه عمی‌قیزیملا صحبت ائله‌ییم، دانیشیم، تک شفق آتاندا کئچرم اؤز چادیریما.» نجفین غلامی دا چادیردا یاتیب اؤز چادیریندا. نجفله باهمدیلر، بیر چادیردا یاتیرلار. غلام یانیندادیر، نجفین غلامی. الله، سنه آند وئریرم اؤز اللهلیغین خاطیریندا، هئچ بنده‌نین قاباغینا بیلمه‌ین قضا و قدرلردن چاتماگینان. هئچ کس بیلمیر قاباقدا نه جور جریان گله‌جک باشینا. اؤزوندن سوال هئچ کسه دئمه‌ییب، دوستان عزیز. قضا توتدو بیله‌سین، قیچین قویدو قیزین چادیرینا. گؤردو قیز یاتیب خوابین آراسیندا، تور شرکاب اوزونده، نارین مینجیق-مینجیق تر گلیر زنخداندان، بئله آخیر تؤکولور سینه‌سیندن گلیر یئره. ائله بیل او یاغیش دنه‌سی کیمی تورپاقلارا دوشر، خط سالیب قیزین تری. نفسین آلدیقجا جمالی بیره دؤرد ایشیقلانیر، گؤزللشیر. نجف گؤردو دووا وار قیزین بوینوندا. آمما بیلمیر کی، نجف دئدی: «خوب، بدنظر دوواسیدیر. بیلیرسن، ایستکلی دوواسیدیر، نمنه دوواسیدیر دا.» نجف بیلسه الی دیه‌جک بو دووایا، دوشه طلسمه، هئچ بو ایشی گؤرر، دوستان عزیز؟ الین وورار، قیزی اویادار؟ قیز گؤزونو آچسا گؤرسه عم‌اوغلوسو چادیردادیر، یانیندادیر، دیک قالخار، دووانی بوینوندان رد ائلر، چیخادار آسار دووارا. ایسته‌دی بونو نازلا اویادا. قضانین بئش بارماغی اولار، دوستان عزیز. ایکیسین قویار گؤزه، دئیر: «گؤرمه.» ایکیسین قویار قولاقلارا، دئیر: «ائشیتمه.» بیرین ده قویار آغزا، دئیر: «دانیشماگینان.» نجف ایسته‌دی بو قیزی نازلا اویادا. الین قویدو قیزین آلنینا، بئله اوزونه، گؤزونه، سورتور بوغازینا. گتیریب کی قیزین دؤشلرینه کی الین ووراندا، نجفین چیلتیک بارماغی دیدی دووایا. دیمه‌یی ایله ائله شققیلله‌دی، ائله بیل تاپانچا آتدین قیزین چادیریندا. نجف اولدو بیر دنه گؤورچین، لباسلاری قالدی قیزین باشینین اوستونده، بیر دنه کافر شمع قاباقدا یانیر، دوستان عزیز. سسلندی عم‌اوغلو: «گل دالیمجا، من گئتدیم زاغایا.» دوز کوه الونده گئتدی. گئتدی زاغالارین ایچینه. هه، قیز آییندی. بو شاققیلتییا آییندی. قیزین قلبیندن کئچدی: «الهی، بو هر کسدیر، من یوخودایدیم. منیم بیر یئریم قالماییب الین وورمامیشام. هر یئریمه الین ووروب. خدایا، سنه آند وئریرم اؤز عزت جلالیوه، عم‌اوغلوم نجف اولماسین.» قالخدی تله‌سیک، چادیریندان چیخدی، گیردی نجفین چادیرینا. گیرنده گؤردو نجفین تختی بوشدو، غلامین تختی، غلام تختینده یاتیر. هه، گؤردو عم‌اوغلودور، دوشدو طلسمه. قاییتدی اؤز چادیرینا، اوزو قویولو دوشدو، باشینین توکون یولور، آغلیر، سیزیللیر. هه، الهی، نه جور ائله‌ییم؟ بیر بئله 300، 400 دنه بورادا آشپز، شاهد، نؤکر، نایب، میرزه، تاجر، تجار وار. ایندییه قدر من بونلارین بو یوللاردا یوخون گلنمیر، نجف آتین اوستونده ایدی. ایندی نجف یانیمدا یوخ، من بیر دنه قیز خلیغی، نه جور اولاجاق منیم ایشیم بونلارلا، خدایا؟ دئییر و آغلیر، سونرا گؤردو زیرکلیک لازیمدیر آداما. بئله دؤننده گؤردو نجفین پالتارلاری باشی اوسته‌دیر. قیز قالخدی یئریندن، زیرکلیک ائله‌ییب لباسین سویوندو. لباسین سویونوب، باسدی بوخچالارا، باسدی یخدانا، قیفیلی ووردو آغزینا. نجفین لباسلارین باشدان گئییب آیاقدان قیفیللاندی. زیتلرین قووزاییب ییغدی باشیندا، تپه‌سینده، نجفین کلاهین باسدی کی قاشلارینین اوستونه، برکیتدی، اولدو آغا نجف. چون ایکیسی لیففه‌لری بونلارین آلمادان باغلانیب، ایکیسی بیر آلمادا، آلمایا بنزیرلر، ایکیسی بیر-بیرینه بنزیر، بیر بویدا، بیر دانیشیقدا. قیز گؤزونون یاشینی سیلدی، دئدی: «گئدیم نجفین غلامینی اویادیم، بو سیرّی نجفین غلامینا دئییم، غلام اصفهانا کیمی مندن مایید اولسون، منیم یانیمدان آرالانماسین. ته دروازه‌دن گیرسم اصفهاندا، اصفهاندا اؤزومو ساخلاشدیرا بیللم. بیر مدت دؤزوم گؤروم، بیر سرنوشتوموز نه جور گله‌جک قاباغا، الهی.» نجفین لباسی اینینده، گیردی نجفین چادیرینا. گؤردو غلام یاتیب. «غلام، غلام!» «بلی، آغا.» دئدی: «آچ گؤزونو گؤروم، منی تانیسان؟» دردیمی دئدی، دئییم بونا، بو بیلسین کی، مندن آیریلماسین. دئدی: «آچ گؤزونو گؤروم، منی تانیسان؟» «آغا، قوی یاتاق، تزه یوخلامیشام. ایندی دوردوم گئنه ایش، گؤز گؤره‌جه‌یم، یورولموشام.» «ائوین ییخیلسین، آچ گؤزونو گؤروم، منی تانیسان؟» گؤردو بو خومارلانی دا دئدی: «غلام، ائوین ییخیلسین، آچ گؤزونو گؤروم، منی تانیسان؟» غلام دوردو یوخودان، گؤز-مؤزون سیلدی، بئله باخدی، دئدی: «آغا، نییه من گؤرمورم سن آغا نجفسن؟ آخی نییه تانیمیرام سنی؟ گونده سنن بیر یئرده‌یم.» گؤردو، تانیمادی، دئدی: «غلام، من قوی دردیم وار اوره‌ییمده، اونو سنه دئییم، گؤزون منیم اوستومده اولسون.» «آغا، نمنه دردیدیر سن منه دئیه‌سن؟» دئدی: «قولاق آس، قوی دئییم.» قیزین گؤزلر دولوب، آز قالیر قلبی دورا. گؤزل سؤزون فرید، یاندین ای اوجالدین، جانان گئتدی گؤزوم. آولاری قالدی، بیر آیریلیق بویودو. بئلیمی قوجالدیم، چکدی بو سینه‌مدن. داولاری قالدی، چکدی بو سینه‌مدن، داولاری قالدی گله‌ی. غلام، گؤزل سؤودوم، فریکلندیم، اوجالدیم. جانان گئتدی، گؤزومون آولاری قالدی. بیر آیریلیق بوکدو بئلیمی، قوجالدیم، چکدی سینه‌م اوستدن داولاری قالدی. دئدی: «آغا، منیم بو سؤزلردن باشیم چیخماز. آشکار منه دئ گؤروم، نمنه دئییرسن سن؟» ائله بیزیم اوچون قاوروب گیردی بو یئیلر، چکیب سینه‌م اوسته. قیرمیزی میللر، سولدو بنؤوشه‌لر، هم قیزیل گوللر، اؤلدو بولبول ویرانی. باغلاری قالدی، اؤلدو بولبول ویرانی، باغلاری قالدی گله‌ی. عزیز دوستلار، بو هاوانین آدینا قارس هاواسی دئیه‌ریک، قارس. آغای غلام، بیزیم اوچون قاره گیردی بو یئرلر. چکدی سینه‌م اوسته قیرمیزی میللر، سولدو بنؤوشه‌لر، هم قیزیل گوللر. بولبول اؤلوب، ویران باغلاری قالدی. غلام گئنه باش تاپمادی، بو نمنه دئییر. آغا، دئدی، منیم بو سؤزلردن باشیم چیخماز، آشکار دئ.